سلام تعيني هبلنا كورات خطاتلتي تقرأي ميديا نيتورك نلو مزولنا يوم اواناوي حدشتن حوريتاتات حيزنا لكم لنا نمكتتالكم بخبرو بمعدام ناب زرزراتهم كنسكركم زجمركو خصي أقاريس الله كبل ود بديمقراطية والسمرت جليسون ودو ديمقراطية سبرت تجري عبد عليها جراو مرت أبورد إثيوبيا مصريت وزن وركسي سرعات بزحلوه زتوها سنة زي كونس أفوق وأيت بيت مخري سلطانم بزي أجواب بمتكم زي صحف ودبدا بمخانو بيت مخري أتصاريوس لزرقة جزم نتخصي العليا للم إتي ودو أفوق وأيت بيت مخري فيدريشن سلطانم بزي أجواب بمتكم نها جراوي مرت أبورد ناوطات مرت أتجرينا بفيدريشن خون صحف ودبدا بسرعات زي تختلن وسانة فيدريشن زي مخانن كم زي يوكلن بيت مخر فيدريشن مرقاقص كم زهاو قليصم سلازوخان دما اتي بافوق واي بيت مخر فيدريشن ستحف دبداب نبيت مخر فيدريشن زي يوكلن عبالات اتي بيت مخر فيدريشن زي فطوان مخانو سلاز الرقاقصكو اتتجميرو زنبركسي اقواريس ايو لخو كبل حبيرم نتو قداي بخمي كم زغصللن قصال من قصقاس زملكت كابتو دوزتها حوريتا كساب حزي ايالن يخون برزو وهاو زلو رئيتو تادما قدمون دراما نيرو زبل حادو قينو بخالق قص دما بأفو مزتو وسد نخي ملس دما بوليتيكا زسرحو لزلو قداي حقي كمالسو يلكا عقاق مبال لكا عيكونا نزبل بفلاي دما بوغن تقارو كوهاو زغني رئيتو اتي زغص اللي زعبانا كل تمقابيت كل تشعناسر شمونتن عامة مرد او كتما مغالة زخر مسواتها تسعيوها نسراو عيتا خايدو زخري مبال ميتن سلاسان شوعاتن عامة مسواتها تسعينوها نسراوعي نقصة نقصتي إثيوبيا بعلة مسواتهم مالتون كل التمجابيت كل تشحن عصر شمونتن عام تمرتيو تخايدون نقصة نقص زي إثيوبيا حتسوها نسراوعي لكعبزة علة عب مجابيت كل تشحن شمونتن 280 حدا عام تمرت مس مهديس حيلي إندات واجو عب متمام كم زتوسو الذكريم تاريخ حتسوها نس تاريخ تقرأي راح زي كونس تاريخ إثيوبيان ملا أفريقيا دما تواهيلو أبتي ناي زخر مدرخ أبتي زخر استرخو بريزيدنت جزام محدار تقرأي جنرال تادس ورده فلسفنا تاريخ هاتسيوهانس تاريخ من مصرات الناس النتني نزيد ما مسبوزحات قد إمام ترقى جمعواتون أمزجيوم يوميلهم اتي زخري مسواتي هاتسيوهانس راوعي نقصنا قصة زي إثيوبيا وكتما مغالا بيت من قصتي هاتسيوهانس راوعي إيو تذكيرهم كابدا جنزموت صلات تواقيهم نصها عركيهم حليفهم يوم دمايلهم جنرال تادسم تاريخ هاتسيوهانس تاريخ تقرأي طرح زي كونس تاريخ إثيوبيا يلون تاريخ ملا أفريقيان يلهم نقصنا قصة هاتسيوهانس راوعي بعدوان وررتي كابدا من مكات بزحالفة هاجر أبن مصراتون قل فقدا خمزة تسعوتو بريزيدنت تادس ورده قليسهم هاتسيوهانس نتقارو كابدا نايك فل زمانات ودكات عطسيوم نابراخ جغنتن حدنتن أبصيحومنا نيرم زولو بريزيدنت تادسم دحري موت هاتسيوهانس جن تجارو لعلي 100 عام تباتاتنا وديغنا ينايلهم سلازوخنا دما تاريخ تجارو مصحف طراي زي كونه كمرمر كصنا عنونيو زغبايلهم تاريخ تግራይ ሰፊሕ بمخانو كولدنا ولدو እንዳተረስዕ ከይኸይድ ነዚ ስንድን ዝማራመርን ትካል ከም ዘድልውን እዮም አረድዮም ወጻተኛታት ጸሐፍቲ ታሪክ አብ ትግራይ ብስፍሓት ሰሪሖምሉ እዮም ተጋሩውን ታሪክና ክንጽሕፍ ክንስንድን ይዝግባይሎም ኣብ ቀጻላ ዓመት ማሕበር ደረስትን ትግራይ ማሕበር ጮምዓ ስራሕቲ ሃፀይ ብዘርኢ መልክዑ ዝሓሸ ሚዜም ክህልክ ስራሕ ምዃኑውን ገሊጾም እዮም ከም መንግስቲ ዩኒቨርሲታት ትግራይን مهورات تجرين ون تاريخ نمسناد بحوار كسرح كم زلهم أرديهم إذا كم زين هالوا عبد السنس رعز ترخو كنتي وقتمام على دكتور رد عبره بوجنم كوي كم زمز زي فلت نبي كم زخير أي فلتن سلزو خنا دما تاريخات أو هنس بأقوى وكسندن كخبرن على وخلو جليس أميم من محدار كتمام على نخبرن جنناتن هات أو هنس زبك عمزكرتا كتمام على خمس سرح اللمون قلعت يوم هاتسيوهانس قونصي ويشتعدين دحريت قديفهم ناي هاقراوي دحنناتي قدمي لهم كور مسوات زخفولو يومهون لهم دكتور رد عبرهم مكتل حلافي بيرو باهلن توريزمن تقرأي ايتا هايلاي بيين بوغنم هاتسيوهانس عب تاريخ أفريقيا بلعلي بعدوان صلاتي تدقاقامي عوتات زمزقو ينكولو قليصهم زمناويت إثيوبيا عب مصراتون لعلا بركتا خمزنا ورا مرديوم ازي كمزينها لهم تاريخ هاتسيوهانس ناب أولد ولدنكم محلالف بند في درجات زركبهن هنصت بيت مذكر هاتسيوهانس نكسرح زملكتهم عقلات كلهم بتخرط كسرحون صوعيد قريبيهم
እዚ ዝተገለጸ መበል 137 ዓመት ዝኽሪ መስዋዕቲ ንጉሰ ነገስት ሃፀይ ዮሃንስ ራብዓይ ኣብ ወረዳ ደጉዓ ተንቤን ጣብያ መልፋ ዝርከብ ጥንታዊ ገዳም ቅድስት ማርያም መልፋ ብሃይማኖታዊ ስነ ስርዓት ኣብ ዝተኸበረሉ መድረኽ እዩ። ዝኽሪ ሃፀይ ዮሃንስ ኣብ ዓመት ሓደ ግዜ መጋቢት 2 ጥራሕ እንተይኮነስ ካብ መጋቢት ክሳብ መጋቢት ክዝከር ዝግባእ እዩ ድሕሪ ምባል ታሪኽ ናብ ወለዶ ክመሓላለፍ ብንድፊ ደረጃ ዝርከብ ህንፀት ቤተ መዘክር ሃፀይ ዮሃንስ ንምስራሕ ዝምልከቶም ኣካላት ኩሎም ብትኹረት ክሰርሑ እውን ኣብቲ መድረኽ ዝነበሩ ቦታት ሃይማኖት ገሊፆም እዮም። ሊቀ ጳጳስ ዘዋደው ምብራቕ ብፁዕ ኣቡነ እንባቆም ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ንጉስ ኮይኑ እናሃለወ ካብ ዝፋኑ ወሪዱ እንትዋጋ ካብ ሃፀይ ዮሃንስ ክንመሃሮ ዝግባእ ሓደ ትምህርቲ ትሕትና እዩ ዝበሉ ኮይኖም ኩሎም መራሕቲ ብትሕትኖም ኣሰር ሃፀይ ዮሃንስ ክስዕቡ እዮም ተላብዮም። ኣቦ እምበር ኮሚቴ ህንፀት ቤተ መዘክር ሃፀይ ዮሃንስ መጋቤ ሰላም ተኽሉ ታደሰ ብወገኖም ቅድሚ 137 ዓመት ኣብ ልዕሊ ግብፅን ሱዳንን ዓወት ዝሓፈሱ ሃፀይ ዮሃንስ ራብዓይ ንጉስ ጽዮን ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ህይወቶም ንምሕላፍ ምክንያት ዝኾነ ኩናት መተማ ዝተካየደሉ ዕለት ምዃኑ ዝፍለጥ እዩ። ሰራዊት ድርቢሽ ማለት እውን መሃዲስ ብዙኪ ትማል እናተመርሑ ናይ ኢትዮጵያ ድንበር ጥሒሶም ብምእታው ብዙሕ ግፍዕታት ፈፂሞም ምስ ሰራዊት ጣልያን ኣብ ኩናት ዝነበሩ ንጉሰ ነገስት ሃፀይ ዮሃንስ ራብዓይ ሰራዊት ድርቢሽ ብፍላይ ድማ ኣመንቲ ሃይማኖት ክርስትና ኢትዮጵያ ዘብፅሕዎ ግፍዒ ሕነን ምፍዳይ ወሰን ኢትዮጵያ ንምሕላው ነቐዲሞም መጣሁ ጠብቀኝ እንደሌባ ኣዘናግቶ ወጋኝ እንዳትል ዝብል መልእኽቲ ናብ ዘኪት ማልኢኹም ብዙሓት ሰራዊት ሒዞም ናብ ግንባር መተማ ዘሚቶም ሓደ መጋቢት 1881 ዓመተ ምህረት ዕለተ ቀዳም ረፋድ 3 ሰዓት ኩናት መተማ ተጀሚሩ። ንጉሰ ነገስት ሃፀይ ዮሃንስ ራብዓይ ልክዕ ከም ኣጋር ሰራዊት ኮይኖም ኣብ ማእኸል ኣትዮም ክዋግኡ ውዒሎም እናተዋግኡ እናሃለዉ ሓንቲ በራሪት ጥይት መፅያ ኣብ ደረት ሃፀይ ዮሃንስ ዓለበት። ብፅኑዕ ቆሲሎም ዝነበሩ ሃፀይ ዮሃንስ ንፅባሒቱ 2 መጋቢት 1881 ዓመተ ምህረት እዮም ዓሪፎም። ኣስክሬን ንጉሰ ነገስት ሃፀይ ዮሃንስ ራብዓይ ሒዞም ኣብ ወሰን ሩባ ኣትባራ ሰፊሮም ዝነበሩ ሰራዊት ኢትዮጵያ ሰራዊት ድርቢሽ እናሰዓቡ ጥቃዓት ብምፍፃም 3 መጋቢት 1881 ዓመተ ምህረት ርእሲ ሃፀይ ዮሃንስ ቆሪፆም ወሲዶም እዮም። ካልእ ተወሳኺ ሓበሬታ ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝረኸብናዮ ብዛዕባ ስራሕቲ ጉዕዞ ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ሃፀይ ዮሃንስ ራብዓይ ሃሪሰን ስሚዝ ዝተባሃለ ናብ ንጉስ ጽዮን ዝተጓዓዘ መልእኽተኛ እንግሊዝ ካብ ስራሕትን ሃፀይ ዮሃንስ ዝኾኑ ዘስታውስ ዝፀሓፎ ጽሑፍ ኣብ ማሕበራዊ ሚድያ ካብ ናብን ክውዛዕ ረኺብናዮም። ሃፀይ ዮሃንስ ሓድሽ ቤተ መንግስቲ ኣብ ዝተመረፀ ቦታ ምህናፅ ከይዲ ከም ዝነበሩ እዩ ቁልጭ ኣቢሉ ዘረድም። ስሚዝ ማለት ኣብ መቐለ ዝተሃነፀ ቤተ መንግስቲ ሃፀይ ዮሃንስ ራብዓይ ባዕሎም ጃንሆይ ካብ ሓሸንገ ብመቐለ ገይሩ ክኸይድን ክጉብንዮን ዝፈቐደሉ ንመጀመርያ እዋን እቲ ቤት መንግስቲ ተሃኒፁ ከም ዝተወደን እቶም ሃነፅቱ ንናሬቱ ሓዊሱ ብኣካል ረኺቡ ናብ ዓለም ዘጋውሖ ተጓዓዚ ምዃኑ ሰነዳት ይረዱ። ስሚዝ ካብ ዝሓዞ መዘክር ድማ ዝስዕብ እዩ። ሚያዝያ 1 ንግሆ ሰዓት 12 ካብ ቤት ማርያ ተበጊስና እታ ቤተ ክርስቲያን እውን ሃዊፅና እያ። ብፅቡቅ መንፈስ ድማ ኣላጀ ምድያብ ጀመርና። ካብ ኣላጀ ናብ ሜዳ ዓፀላ ወሪድና ኣብኡ ድማ ይዕሪፍና። ኣብኡ ሓደ ሓው ዝሞቶ ንቐብሪ ናብ መቐለ ዝኸይድ ዝነበረ ሰብኣይ ይዕፅምቲ ዝሞቶ ሓው መፅወሪ ዝኸውን ዕንፀይቲ ማለት እውን ጣውላ ክህቦ ሓቲቱኒ ከም ዘይብለይ ድማ ነጊረዮም። ደብሪ ዝበሃል ቦታ ሓሊፍና ደብሪ ዝበሃል ቦታ ሓሊፍና ደቡዓ ምስ በፃሕና ሓደ ካብ ዓድዋ ናብ ሃፀይ ዮሃንስ ዝተለኣኸ ደብዳቤ ዝሓዘ ሰብ ረኺብና። ኩልና ኣብኡ ክንሓድር ድማ ኬንዳ ዘርጊሕና። እቲ ምሳና ዝሓደረ መልእኽተኛ ካብ እዋን ምምፃእ ኣድሚራል ሰር ዊልያም ሂወት ብ1884 ዓመተ ፈረንጂ ዓድዋ ጀሚሩ ምስ ጃንሆይ ናይ ቀረባ ሰቦሙን እታ ዝለዓለት መሳተያ ፅዋዕ ጃንሆይ ማለት እውን ተጣዒማ ስተላ መቕረቢ እዮም ነይሮም። ይኹን እምበር ራእሲ ኣሉላ ምስ ደቡብ እንትዋግኡ ስለ ዝቆሰሉ ንነዊሕ እዋን ኣብ ዕረፍቲ ፀኒሖም እዮም። ሕዚ ቆስሎም ይሕውዮም ናብ ጃንሆይ ዝመፁ ዘለዉ። ሚያዝያ 2 ንግሆ ሰዓት 12 ኩለና በቲ ቅድሚ ሕዚ ሰራዊትና ሰራዊት እንግሊዝ ንሃፀይ ቴዎድሮስ ንምውጋእ ናብ መቕደላ ዝኸደላ መስመር መገዲ ሒዝና ጉዕዞ ቀፀልና። ከባቢ 4 ሰዓት ኩሎም ሓሻኽረይን መፅዓኛታት ዝጎትለይን ሰባት ድሓር ከይጦምዮም ቅጫ ክንቅጭቅጭ ነጊሮዮም ዕረፍቲ ወሲድና።
تمالن لومن كلتن نرقصهم زقاجو ورا مقشا جانهوي ناب مقالينا سمعنا دحرقنا نابتي جانهوي زعرفو لكبابنا قربنا مس مصانا جانهوي فاسيكا ابتناي حاشنق كامبي كم زحلفو وسمعنا مس قربنا ناب دجات تسمان لجي مششان ورق ترجمان جانهوي كوينو زسرح زنبره بشحن شمونتا ميتن سمانان حموشتن عامة فرنج دمام ناب لندن موت زنبره فتاويي ملأخت الأخكو يبل دحر مساح أبزل أوان نابتي جانهوي زنورو ناب قالي حاشنق زرقي بريخ بوتا بخل تميت سراوت جانهوي تعجبنا خينا صباغتي قالاي بطعمي زقرم جانهوي أبتو بوتا حدش بيت منقستي مهنات اجوميرم نيرم يهنت دمانيرو يبل اتزرخونا يصحوف وعلو هاتس يوهانس مسهلو كنتا تغارو اتحيزوم زغلصو كالت دما منت لعلاونتهم مسواتنا يزخفلو ابو هاتس يوهانس بعالم نخبرنا نحنا غزات وحدنتنا نزخونه يكون اكال حليفنا كن ايغبان خبلو غليصم تግራይ بيكونو مختداخم زغبر زلو شرحي بسلام اوقات سكن فتحو نصعرلنا زولو ايتخلالي مالتون اما حداري زوادو مورا تግራይ ድማ نحنا دليتي سلام منبر دليتي خويناتا يكونان كوليم غليصم نتغارو تاريخ مسرح منبر تاريخ مسنا ديت خولن زلو قصا حقنت ولا كان تهالو ابزحزوان كابزو قصا خندحن زجمرنا يوم ناي تاريخ معقا مسنادن سراحتي اطناخرنا كنقصل يغبايلم وسخم ون ايتكلال حغازين تغارو زتفلي بوليتيكاو الرايا كم زلنا زفلت كوينم او غداي غزاتا وحدنت تግራይን ተመዛበልት ንخملسو اب زغبر قالسي حبرتنا خنر يغباون يلم ناب زقصل كنسجر ارم سبعه عتقي زفتحو ابالات بخيدي تحدثو نحالف يوم كبلا مع خنات زينا فيدرال صبصيبن ابي غيزياو ماخل ديموبلايزيشن اواش 40 سلطنات تحدثو استقاتاتلو زبولهم اتم نبر عطقات اتخيدي حليفهم ناب محبرسهم ناي مصنبار مرها غبري ان تخيد مهلاو ينجليصن اتكومشن اب كللات تግራይ امحاره اوروميا عفار لعلي 85 شح نبر عطقات عدق مفتاحن ناب محبرسهم بمصنبارن حيل سلام لمعات نكونو خم زغبروني زحبرا زلوا يخون امبر بوغن تغارو حق اونت زيولو زبل تقاومو يوصحلهم ارمن سبعان مفراس تغبر الشرحي مخان دما يغلصولو مزي استتحازب بيرو سلام صتان ون غبر ملسي يبللهم زبسيا اب زي فلط عد خيدو ما سنصفلي بلا بزبل مسلاس تعجب مغلص بيرو سلام صتان كينات كم مجمارو مودون قليليو الى زحاسب سرعات بلصقنا بعين عموتينا بكينا بموتاو نهزب بمغفاعن بمغسقالن كبرن سمن هاجر بلاشيم كبقع بزي حفرت بزعبا سلامن مكا علن كزارب مرأي عزيز قرم كبل قليصوام منت سلام كبل سراوي تقراي نصاص إلى ننوينو دي أرى جميرا يلوخو تبل ناي بهامات قلدي زرقي حوي يبل أبالا سراويت 7 أبالا سراويت كم زيغاتات متن كراخو وزقبا نابتلوخو مخبار سلام كيد كازر كبربحا كم متقبرن مخوللن ميلا تغيرو تقاملو يفتن مهلاو زدن صيلالهم بيرو سلام نصتان أبزوص مغلصين اتي زغصل تحستنا دما ابز سمون طراح لعلي خلته شح نبرتي ورداتا صلمتي ناب كتمان داباغنا داغم تمازاويدون كم زلو تغليصم دحرس ممع بريتوريا خبز تفالالي ماخلا معقوي نمربتهم تمليسم زنورو نبرتي وردا صلمتي لعلي صلمتن كتما ماي صبرن حزون وحسنهم زحلولهم سينهم داغماي چفچاف مقتلتن ماسرتن مسبزحم ناب كتمان داباغنا داغم تمازاويدون كم زلو يم فلفلات زحبر زلو نصنت تاوخينا سعيو باشحا زغصرو نبرتي اتن ورداتات داباغونان كالوت كاتات تباتاتينوم دحر مصنحهم بمسرت وعلى بريتوريا مس بزحات صقماتو وحسنامن كيتراغاغص ناب مربطون كملسو تغير منبارو زذكريم ابتو بوتا زلو زي حغام محدارن عطقاتم حراكي فرسه مملاسهم سعيو بفلاي دما زحز اوان سراويت ايثيوبيان عطقات كللم حران يغفعوا مهلاهم او سمن طرح لعلي خلته شح نبر سلستي ورداتات ناب كتمان داباغونا خمزاتو تحبيرم زاغي دمصللي مغبن مدحانيت سينوم كبير حدغا ودقون كم زلو زحبرو اتم حدشتي تمازابلتي غبرت سنايت كالاتن زملكاتم اكالاتن ون حصص حاجز كغبرلهم صويعم اب ورداتا زركب زي بقصالي بعطقاتم حرا سراويت ايثيوبيان
በብመዓልቱ ይከላውቶም ዝተፋላለየ ግፍዕታት ይፍጽመሎም ከም ዘለው ዝሓበሩ እቶም ሓደሽቲ ተመዛበልቲ መላ ማሕበረሰብ ክወጽሐሎም ወረርቲ ሓይልታት መሬት ትግራይ ለቂቆም ክወጹን ይግባእ ዝብል ሕቶ ቀሪቦም እዮም እዚን ካልእ መሰረታዊ ጸገማትን ትግራይ መበገሲ ዝገበረ ኣብ ቶሮንቶ ብዲያስፖራ ተጋሩ ሰልፊ ከም ዝተካየደ እውን ተገሊጾሎም ግዛታዊ ሓድነት ትግራይ ናብ ንውር ክምለስ ዝጠልብ ሰላማዊ ሰልፊ ተካይዱ ዘሎ ኣብ ካናዳ ዝርከቡ ተጋሩ ዲያስፖራ መንግስቲ ፌደራል ንውዕል ፕሪቶሪያ ሕገ መንግስታዊ ላዕላውነት ትግራይን ብምጥሓስ ዝወስዶ ዘሎ ውሳነ ብምኹናን ናይ ተቃውሞ ሰልፊ አካይዶም ብተደጋጋሚ መንግስቲ ኢትዮጵያ ንውዕል ፕሪቶሪያ ብምጥሓስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝወስዶ ዘሎ እገዳታት በደላታት እንደው ክብል ዝሓተቱ እቶም ሰልፈኛታት ብፍላይ ድማ እቲ ሕዚ መንግስቲ ኢትዮጵያ ወሲንዎ ዘሎ ግዛታዊ ሓድነት ትግራይ ዝጥሕስ ውሳነ ብቁልጡፍ ክእረምን ሕገ መንግስታዊ ግዛት ሓድነት ትግራይ ናብ ንውር ክምለስን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ተወጢኑ ዘሎ ዳግም ወራር ብምኹናን መንግስትታት ዓለም ነዚ ደው ከብሉ ይግባእ ዝብሉ ሕቶታት እውን ኣብ ዘካየድዎ ሰልፊ ኣካቲቶም እዮም ሰልፍታት ኣብ ጎደናታት እታ ከተማ ኣብ ቆንስላ ኣሜሪካን ካልኦት ትካላትን ብምኻድ ድማ መንግስቲ ኢትዮጵያ ዝኸዶ ዘሎ መንገዲ ጠጠው ወቢሉ ውዕሊ ፕሪቶሪያ ብምሉእነት ክትግበር መንግስቲ ካናዳ ካልኦት ኣካላትን ጽዕንቶ ክሕድሩ ብተደጋጋሚ መንግስቲ ኢትዮጵያ ንውዕሊ ፕሪቶሪያ ብምጥሓስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግማይ ዝወሰዶ ዘሎ ዝተፈላለየ ውሳነታት ዕፅዋን እገዳታት እንደው ከብል ሕጋዊ ምሕዋስ መሬት ትግራይ ብቁልጡፍ ክፍጸም ካብ ቤት መረበቶም ዓደም ዝተማዛወሉ ዝተሰደቱን ወገናት ብቁልጡፍ ክምለሱ ፍትሒ ክረጋገጽን እውን ጸዊዖም ክቡራት ተኸታተልቲ ትግራይ ሚድያ ኔትወርክ ነሰዓት ዘዳለናልኩም እዋናዊ ዛዕባ ነዚኦም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ካብ ልበ መስጊና ሰላም